وطن عزیز میں بجلی کا بحران شدت اختیار کرتا جا رہا ہے۔ خضدار میں بجلی کے کم وولٹیج کی وجہ سے صارفین کو شدید مشکلات کے ساتھ برقی آلات جلنے لگے۔ بجلی کم وولٹیج پر آ رہی ہے، اکثر 160 وولٹ اور بعض اوقات 100 وولٹ بجلی آتی ہے، جس کے باعث برقی آلات خراب ہو رہے ہیں۔ خضدار کے بعض علاقوں میں بجلی کی شدید لوڈ شیڈنگ جاری ہے۔ کم وولٹیج اور لوڈ شیڈنگ نے صارفین کی مشکلات میں اضافہ کر دیا ہے۔ بجلی نا بٹن ءِ خل، 100 آن بڑزا اونا وولٹیج تو افک، واشنگ مشین اس نئے چلینگک، نئے ڈومکی موٹر اس چلینگک۔ لہٰذا نن صاحب اقتدار ہرا کہ ننا ایم پی اے، ایم این اے کو، نن اوفتیان اپیل کینہ، خدا را دا مسئلہ نا زیہا ہموڑے اسمبلی ٹی توار اس خلبو۔ اگہ چارے کہ ننے آن دا کاریم مفک، گڑا مہربانی کبو، تینا ہندا سیٹ آتے یلہ کبو۔ بجلی نا بھئی وولٹیج آک پورا خضدار ٹی کم مننگ ٹی ءُ، اور کہ ڈیلی دا ٹرانسفارم آک کم وولٹیج تننگ ٹی ءُ، ہرانا شکل ٹی کہ ارے ننا نئے اسٹیبلائزر اس بچنگ ٹی ءِ، نئے ایلو چارجر اس، فریج اس، کل گڑاتے ہشسا کننگ ٹی۔ لہٰذا ننا محکمہ غان گزارش ءِ کہ وولٹیج ءِ تہ برابر تخے، تاکہ ننے مزید پین مالی نقصان ہرفوئی تمپ ننے۔ لہٰذا ننا گزارش ءِ پورا خضدار ٹی ہندا سلسلہ چلینگ ٹی ءِ کہ بجلی آئے روز کبھی ارے، کبھی اف، کبھی وخت اسے آ جمپر آک تہ کشوکو، وخت اسے آ اسل ہمیکا ٹرپ کیرہ، بننگ ٹی افس۔ لہٰذا گزارش ہندادے کہ بجلی نا وولٹیج ءِ برابر ایتر ننے، تاکہ ننا ایلو مالی نقصان مف۔ شہریوں نے واپڈا حکام سے نوٹس لینے کا مطالبہ کرتے ہوئے کہا ہے کہ کم وولٹیج کی وجہ سے الیکٹرانک خراب ہونے اور مشین جلنے کی وجہ سے مشکلات کا سامنا ہے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔